السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. بۇ ئەمدى يۇقىرىدا تىلغا ئېلىنغان، يەنى خىتاينىڭ 10 مىڭ كوممۇنىست كاپىرنى 10 مىڭ ئائىلىگە ئەچىرىش ئىشى دېگەن بۇ پەۋقۇلئاددىكى مەسىلە ئەمدى. بۇ ناھايىتى جىددىي مەسىلە ئەمدى. بۇنى ئەمدى بىزنىڭ ئۇيغۇرلار قانچىلىك ئاڭلاپ، قانچىلىك ھېس قىلىۋاتىدۇ، بىلمەيمەن. ئىنسانىيەت دۇنياسى بۇ نەرسىگە قۇلاق سالامدۇ، سالمامدۇ، بۇ ئايرىم بىر مەسىلە تېخى ئەمدى. بۇ ئەمدى مېنى جىددىي ھالدا ئەمدى تۈنۈگۈن چۈشتىن كېيىن سىلەرگە تېلېفون قىلغان چاغنىڭ ئۆزىدە خەۋەردە ئاڭلىدىم. كېچىچە ئۇخلىمىدىم ئەمدى. بۇ ناھايىتى جىددىي مەسىلە ئەمدى. بۇ مەسىلىنىڭ بېشىنى شى جىنپىڭنى بىز شۇڭا بىر شاللاق ئەخلاقسىز خوتۇننىڭ بالىسى. ئانىسى شاللاق، ئەخلاقسىز خوتۇن، دادىسى ۋىجدانسىز، ئۆزى شەرەپسىز، نومۇسسىز، مەلئۇن ئەبلەخ دەپ تەرىپلىشىمىزدىكى سەۋەبنىڭ بىرسى مۇشۇ. بۇنى كىشىلەر بۇ شى جىنپىڭنى تىللاۋاتىدۇ دەپ چۈشىنىدۇ. ھەي، شى جىنپىڭنى تىللىمىدىم مەن. ئېنىڭدىكى سۈپەت ئاشۇ. ئۇنىڭ ئەگەر ئېنىڭ ئانىسى ئەخلاقسىز، دادىسى ۋىجدانسىز، ئۆزى شەرەپسىز، نومۇسسىز بولمايدىغان بولسا، بۇ مىللەتتە بىر غۇرۇر، ئىززەت-شەرىپىنى قوغداش، ئالاھىدە باشقىلاردىن ئۈستۈن تۇتۇش، ئۆزىنىچۇ باشقىلاردىن يۈكسەك تۇتۇش، مۇنداقچۇ بىر سالاھىيەت، سۈپەت بولىدۇ بىر ئىنساننىڭ تەبىئىتىدە، ئەڭ ناچار ئىنساندىن. ھەتتا ئۆزىنىڭ خىتايلىرىمۇ قوبۇل قىلمايدۇ بۇنداق. ھە، دېگەن بۇ ئىنساننىڭ تەبىئىتىگە ئۇيغۇن ئەمەس، بۇ تەبىئىتىگە خىلاپ، بۇنى بۇ ئويلاش ئەقلىگە ئۇيغۇن كېلىدىغان نەرسە ئەمەس بۇ. بۇ ئەقىل قوبۇل قىلىدىغان، ئەقىلگە چىرىپ چىقىدىغان نەرسە ئەمەس ماۋۇ جۇما ئىنساننىڭ ئەقلىگە. شۇڭا بىز شى جىنپىڭنى بۇ ئەخلاقسىز خوتۇننىڭ، ۋىجدانسىز دادىنىڭ، شەرەپسىز، نومۇسسىز بالىسى دەپ تەرىپلىدۇق. بۇ بىر مىللەت، سەن جۇڭخۇا مىللىتى دەيسەن، ئۆزۈڭنى جۇڭگو خەلقى دەيسەن. بۇ خەلقنىڭ ئىززەت ۋە شەرىپى يوقمۇ؟ بۇ 10 مىڭ ئادەمنى كومپارتىيە، كوممۇنىست، دىنسىز، شەرەپسىز، ۋىجدانسىز دېگەن بولىدۇ ئەمدى. كوممۇنىست دېگەن گەپ دىنسىز، شەرەپسىز، ۋىجدانسىز، ئەخلاقسىز، نومۇسسىز، ھەر قانداق ئەسكىلىكنىڭچۇ بېشىدا كوممۇنىست بار دېگەن بولىدۇ ئەمدى. كوممۇنىست دېگەن شۇنداق دېگەن بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ كوممۇنىستنى بۇ 10 مىڭ ئۆيگە ئېچىسەك، بۇ قانداق بىر خەقنىڭ ئۆيىگە ئۆزى ئىچىڭگە دوست، قېرىنداش بولىمەن، مىللەت ياساپ چىقىمەن دەپ چىرىۋالساق قانداق بولىدۇ؟ بۇ بىز ئۈچۈن ھاقارەت ئەمەسمۇ؟ دېمەي ئانىچۇ قەھرىمانلىق ھېس قىلىۋاتىدۇ. مانا خىتاينىڭ نەقەدەر پۈچەك، چاكىنا، ئەخلاقسىز، سۈپەتسىز، ۋىجدانسىز، نومۇسسىز بىر مەلئۇن ئىكەنلىكىنى، مەخلۇق ئىكەنلىكىنى ئىسپاتلاۋاتىدۇ بۇ يەردە. بۇ قەھرىمانلىق ئەمەس. بىر مىللەتنىڭ، بىر ئىنساننىڭ سۈپىتى ئەمەس بۇ. ئىنسانلىقنىڭ، بىر مىللەتنىڭ سۈپىتىگە دەخلى تەرۇز قىلىدىغانچۇ جىنايەت بۇ. بۇ خەقنىڭ ئۆيىگە چىرىپ يېتىش، خەقنىڭ ئائىلىسىدە نومۇس قىلماي يېتىپ قوپاش. بۇ ئىنسانىي ئەخلاق، ئىنسانىي غۇرۇر، ئىنسانىيچۇ قەدىر-قىممەتكە تامامەن يات بىرچۇ قىلمىش يا بۇ. بۇنى بىزنىڭ مىللىتىمىز بۇنى قانداق قوبۇل قىلىپ، قانداق چۈشىنىۋاتقانلىقىغا ھەيرانمەن ئەمدى. مېنى ئەخمەق دەيدىغان گۆلى بار جۇما تېخى. مۇنداق تەتۈر تورلاپ قالغان گۆلى بار. گەپ ئىنسانلىقىنى بىلمەيدۇ ئەمدى بۇ. ئۆزىنىڭ ئىنسان بولۇپ يارىتىلىپ قالغانلىقىنى، ئۇيغۇر ۋە شەرقىي تۈركىستانلىق بولۇپ قالغانلىقىدىنمۇ خەۋىرى يوق گۆلى بار جۇما تېخى. بۇ نېمە دېگەن بولىدۇ دېسە، خىتاي ئۈچۈن ئۆزىنى ئۆزى كەمسىتىش ۋە ھاقارەتلەش، پۈچەك چاكىنا كۆرسىتىشتىن باشقا نەرسە ئەمەس بۇ. ئەمما بىزگە نىسبەتەنچۇ؟ بىزگە ئۈچۈن غايەت زور ھاقارەت ئەمدى. بىزنىڭ ئىسلامىي ۋە ئىنسانىي بىر تۈرك مىللىتى، ئۇيغۇر، قازاق، قىرغىز ئىكەنلىكىمىزدىن ئىبارەت بىر ئىنسانىي، مىللىي قەدىر-قىممىتىمىزگە، ئىززەت-ئابرۇيىتىمىزغا، ئىپپەت-نومۇسىمىزغا قىلغان تاجاۋۇزچىلىق ۋە باسقۇنچىلىقتىن باشقا نەرسە ئەمەس بۇ. بۇنى قوبۇل قىلىشقا بولمايدۇ بۇنى. خەلقىمىز بۇ شەكىلدە تونۇش لازىم. شۇڭا بۇنى بۇ خىتاي قانداق تەرىپلەپ كۆرۈشىدىن قەتئىينەزەر، مېنىڭ ئىنسانلىقىمغا، مېنىڭ مۇسۇلمانچىلىقىمغا، مېنىڭ كىشىلىك ۋە جەمئىيەتتىكى ئابرۇي ۋە ئىززىتىمگە، ئىپپەت نامۇسۇم ۋە ۋىجدانىمغا قىلغان تاجاۋۇزچىلىق ۋە باسقۇنچىلىق جىنايىتىنى ئىشلەۋاتىدۇ. بۇنىڭغا مەن قانداق تاقابىل تۇرىمەن؟ دەپ شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنى قايتىدىن ئويلاپ، ئۆزىنىچۇ بىر ئىرادىگە، بىر پىكىرگە كېلىپ، بۇ يولدا مۇشۇ خورلۇقتا ئۆلەمدەم ياكى ئىززەت ۋە شەرىپىم بىلەن ئۆلەمدىم؟ بۇ يەردە كاپىر بولاپ، كوممۇنىست بولاپ، دىنسىز بولاپ، خىتاي بولاپ، شەرەپسىز بىر مەخلۇق بولاپ ئۆلەمدىم ياكى شەرەپلىك بىر مۇسۇلمان، شەرەپلىك بىر ئىنسان، شەرەپلىك بىر مىللەت بولاپ ئۆلەمدىم؟ دېگەن بۇ سوئالنى قويۇپ، بۇنى تامامەن شەرقىي تۈركىستان خەلقى، مۇھاجىرەتتە ياشاۋاتقان شەرقىي تۈركىستان ئىچى سىرتىدىكى بارلىق شەرقىي تۈركىستانلىقلار ئۆزىنىچۇ بۇ يەردە دەڭسەپ كۆرۈپ، بىر مەيدان، بىر ئىدىيەگە كېلىشىنى شەرت قىلىۋاتىدۇ. بۇنى ئويلىنىش كېرەك. بىزنىڭ ئىنسانلىقىمىزنى، بىزنىڭ مۇسۇلمانلىقىمىزنى، بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق ئىكەنلىكىمىزنى نېمە بىلەن، قايسى پائالىيەت بىلەن، قانداق ئىنكاس بىلەن ئىپادىلەيمىز؟ دېگەن مەسىلىنى شەرقىي تۈركىستان خەلقى ئويلىنىشى كېرەك. بۇ دەيدۇ بۈگۈن شەرقىي تۈركىستان جۇغراپىيەسى بۇ دۇنيانى ئىشغال قىلماقچى. دۇنيانى بېسىۋالماقچى، دۇنياغا ھۆكۈمران بولماقچى، بولۇپمۇ تۈركىستان تۇپرىقىنى بېسىۋالماقچى. يەنى تۈركىستان دىيارىنى. تۈركىستاندىكى سىياسىيونلارنىڭ ئەقلى يوق. ئۇ شەرقىي تۈركىستان بېسىقلىق. بېسىپ بولاقلىقىنى، تۈركىستان دىيارىنى، قازاقىستان، قىرغىزىستان، تاجىكىستان، ئۆزبېكىستان قاتارلىق ما تۇپراقنى تامامەن بېسىۋالىمەن دەيدۇ. بۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان ناھايىتى جىددىي شەكىلدە مۇھىم. بۇنىڭ ئۈچۈن دۇنياغا كېڭىيىش، دۇنيانىچۇ مونوپول قىلىش، دۇنيانىچۇ ھۆكۈمرانلىق قىلىشتىن ئىبارەت بۇ خام خىيالى، بۇ رەزىل پىلانى بۈگۈنچۇ شەرقىي تۈركىستاننىچۇ تامامەنچۇ ئۆزىنىڭ تۇپرىقىغا ئايلاندۇرۇۋېلىش ئۈچۈن ما خەلقنى تامامەن يەر يۈزىدىن ئىز دېرەكسىز يوق قىلىۋېتىمەن دەيدۇ ما خىتاي. بۇنىڭ ئۈچۈنچۇ خىتاينىڭچۇ بىر يول، بىر بەلباغ لايىھىسىنىڭ تەرەققىي قىلىشى، دۇنيادىچۇ بىر كۈچكە ئىگە بولۇشى، پېئلىي بىر ھەرىكەتكە ئايلىنىش ئۈچۈن شەرقىي تۈركىستان ئىنتايىن مۇھىم. بۇنىڭ ئۈچۈن قانچىلىك شەرەپسىزلىك بولسا، ۋىجدانسىزلىق بولسا قىلىشقا بولىدىكەن، ما تۇپراقنى بەرمەيمىز دەيدۇ. ئەي خىتاي! بۇنى بۇنداق قىلمايمىز، يۈرۈشتۈرسەڭ بولىدىكەن. بىز مۇستەقىل بولايلى. بىزنىڭ دۆلەتلىكىمىزنى ئېتىراپ قىل. نېمە پەلەستىننى ئېتىراپ قىلىسەن؟ نېمە بىزگە كەلگەندە بولمايدۇ بۇ؟ 2 مىليون، 2.5 مىليون، 41، 10 كىلومېتىر يەردىكىنى دۆلەت قىلسۇن دەيسەن. بىزنىڭ 1 مىليون 800 مىڭ كىلومېتىردىن ئارتۇق تۇپراق. 40 مىليون جاۋارىدا تۈركىستان خەلقى بار، تۈركىي خەلقلەر بۇ يەردە. بۇ نېمىشقا مۇستەقىل بولۇش ھەققى يوقكىن؟ قانداق بولۇپ سېنىڭ تۇپرىقىڭ بۇ؟ بۇ سېنىڭ تۇپرىقىڭ بولسا، سېنىڭ خەلقىڭ جۇڭخۇا خەلقى بولىدىغان بولسا، قانداق بولۇپ يەنە جۇڭخۇا مىللىتى ياساپ چىقماقچى سەن؟ ئۇنداق بولسا بۇ يەردىكى مەسىلە نېمە؟ بۇ يەردە سېنىڭ مۇشۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇۋاتقانلىقىنىڭ ئۆزى شەرقىي تۈركىستاندا جىددىي سېنىڭ بىلەن خىتاي خەلقى بىلەن شەرقىي تۈركىستان خەلقى ئوتتۇرىسىدا جىددىي بىر سۈركىلىش، جىددىي بىر مۇجادىلىنىڭ بارلىقىنىڭ ئىسپاتى بۇ. قانداق بولۇپ تىنچلىق باركى بۇ يەردە؟ ھەي، 18، 20 قاتلىق بىنادىكى بىرىنچى قاتقا چۈشۈپ، سەن بىلەن قوشنا بولۇپ، تۇغقان بولىمۇ دېمەيدۇ. بولمىسا ساچقاننى، ئىتنى، مۈشۈكنى، چايان، يىلاننى بىرگە يەيدىغان خىتايلار بار. نېمە ئۈچۈن بىز بىلەن بۈگۈن تۇغقان بولماقچى؟ نېمە ئۈچۈن بىزنىڭ شۇ مىللىتىمىزنى ئۆزگەرتىپ، جۇڭگو خەلقى، جۇڭخۇا مىللىتى ياسىماقچى؟ بۇ نېمە لازىم بولۇپ قالدى دېسەڭ، ھە، شەرقىي تۈركىستان خىتاي تۇپرىقىنىڭ ئەمەس ئىكەنلىكىنى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ جۇڭگو خەلقى ئەمەس ئىكەنلىكىنىڭ بىردىنبىر دەلىل ھۆججىتى. بۇنىڭدىن ئارتۇق پاكىت تەلەپ قىلامسىز يەنە؟